تمسح رجع رحمنا سينا يتعوتي تولني وتا فنقاص ها وين ما يدرى ما عندي سوري تحزاري كلنا النت نادي ساعة سوري تحزاري نادي ساعة سوري تحزاري فيتكني بقى أنت مساعد أنا سي تواخل لهالاتني أخ تواخل لهالاتني أخ ني ماني هكذا قال ما ماني وش أسك شكر كات خنفرة هذا مسمار أخمي الو والماما شكرينا هاي فانت انغ سيبك ايه دا تركب حاجه مزغرك دا تركب هي انت تركب مزغرك حاجه انت تقبر سلها غير كذا تمص باي ايه اخ ويركمنا يا اخ بيو እንደዛው ጋር ነው የተሰደለለን እስካይ ተአድልኩ ምንታይ ተውጻኒ ምንታይ ተውጻና አነሲ ብሎኬት ገብራ ፍልጠካ አይኑሉሊ እኮለካ ንምንታይ ተውጻ ዳብል ከተኪ አባይስኪን ምዘና አዲስ አበባ ዘላ ነይሞ ነይ ዋ ኮስ ደካ ከኤኒልና ታይ ትኾነልካ ተምጻከ ነብዝኻ ነይ ሐቂ እንዳይ መሆራን ዘላራ ሻላ እንዲናገበረከን ኮይነ ፋክ አበይ ምን እዩ ሸላ شلات تفلتين هاي شلا ني يفضل سوري ني انا عقدي فمنعو قرم زلو منقستي ني انت تسكروا نسي منقست تكونوا لهم تحسب لهم ما حاكن تراوا اوي بك اما ابزي دلخا كلها تكهزبي تاكد لما انتي ام دفني مغنياتو فاني خون منقستي فاتيهم تصليكم سمعنا شكرينا أتوزنا عبي سيلفانا إيشي ماي سيلفانا إيشي سيلفانا إيشي سي يا ها هاس خاتشي هاس خاتشي ها تي هاس خاتشي بس خاتشي فقري مرتي بني بزني زعد أنكاي انتي هاس خاتشي فقري مالتي يا سخاتشي كما والله خا نفانا هيد كمالتي ني فتحوي سخاتشي والله خا وازغما انا سا نودهم خبل نيمان نورمال اندي سخاتشي تبلو وي كاد حنتي تبا مسيركا يا ديف بلخا هجرنا نغرات تونا انا تحرم عتي لم وريحوكا نتاع تفونغا اي حاسوسك داي بحكي انت تبلو مسيل كان فاني ني نفتحي ياي دوم والله خمس كركا ياي دوم صبغي خمالتي ياي دوم ياي دوم والله ياي دوم سلامتا امتا تفهم ياي دوم ياي دوم بالله خمس كده مسدكه هي قالوا مش تقولوا هاندلك ياي على رتا نزي حزا فتح له رتا مسمن الله فتحي نو يبلو غازا فانغاز عادي هذا صغيرهم من زي ما يتمنون زي فوت بلوك قبرك كما ناي بحقي صبغوا مالتي صرفي اندي زلو نو هذا صغيرهم نيمان تيزيهم محمد نعم ما يتمنون داينا زامنم ناخر رامينكي ندي زياده انا ده تزربك ودي انت تبهلك ها يا انا نسمع حاجه من نقول ابزلو عبدي تحتي تايبلو خانيرم ودي بلو خانيرم ودي دي قال عندي انا زو فليت امي يما اتاي تحسوس كابزي دلخوم وا تيتخون لهم زي تمرع توسن كم تقمي بلنا اخا حتى خون ولا مصيك مرعوكا دحركاس ود عديك هاي تنطرطر با ود معين تخنكاس دحركاس ود عديك حتى مرعونا قريب يقولوا ساقريف تمرعونا وصرنا يا خبز عدز ياوصنا بقى ماشي نبي يخدلي كندا انا اوروبا طريتونا انا اوروبا طريخون اوكي بقى انا بزعد بقى خمسك
እሞ ሽዑት መርዓውን ዲልካ ኮይ ዘሎት ጉዳይ ናብኒ ኣብ ኤርትራን ትግራይን ምንቅጥቃጥ ዓብይ ሎ ገለ ትብዛለሃ ዓም ነይሩ እንዲ ዓምዲ ቅድሚ ዓም ነይሩ እንዲ መዓት ኣብ ኤርትራ ምንቅጥቃጥ እንታይ ሎም ዲ ሓድሽና እዚ ምንቅጥቃጥ ኣብ ኤርትራ እኮ ኣብዚ ኢሮጳ ስለብዚ ተሰዲድኩም ስለዘይትሪእዎ እምበር መዓት ነይሩ እዩ ኣብ ኤርትራ ምንቅጥቃጥ ምድሪ أتي تقولنا نزارنا هلا يتحسنا أنا أكرم أملخ بل أكرم أملخ بل أو عدي أوه أنا ندي أو عدي معيني يوما أو تعيط بدي لك أسخاي فلتكاكو أنت تكون لك حسوي يا إخدوم فك تخون ولا ما تخون ها تخون انت بتحكي سئلوا أبتأ what is that نيمان كان هاي ده عابي خين أنا زي تعرف الناس أنا زعرف اللي فتني طبعا حركات يكون نمان انت يحرق أنا ناتو تحضر لي تفعل أنا هاي تزارة ولا هو فاك بلو هو ده يسمعنا حجي فانيل نعم لحن تشوا عينك رخص كده أنا مو انت لا وانت تقولون انت جركا واه ني حقص بجوا أدك بلا كان دي كويس تدو شو كنت أخبر لك هذا عن بايزوي انت اللي خون كم تأكل عليه إيش thank you sister واتقمي بلو سلس عرف كأنها عبد عمي ده مسكنك لا أما وي كم خلدي تعرفات إنه ما تعرفات إنه تصرف علني زي ما سمعت حمار له أنت زوجك في تحسي أخ هذا كريستينا أخ أتي أنا وي بين ما تصفر لا أخ أتا كريستينا أتي أنا ودي أوي أتا تقول أتي أنا ولدتي إساس أفوركي تنحسكي إساس أفوركي نفعني انت خوينو سلطان كور إيه إلو لومي مجلس إهيبو تبلو رسكي ده يمغا صحفانا تراسكي هالو زي عندما زي كثير هالو أفاني تاي كبير لغا بركة انت تقبل كم بركة تحديقا إني مار ودو مثلا لا يتعبر هيدا عندها تاتركب يا فني حسن دا تركب كم بركة تنالها نحطها متطات قبل كم بركة سلام دي هو تقله بيلا سنة من تاكم بركة نم تايسلها بركة يتمس شمايتري عند هذا الله يافيت عندي ولا ده ما أعرف من أي واسل أو سيستريك أنا هيدا حسب زيت قبرة أي سيستريك أفكارك تخون هيجي تاتعب سلك أفكارك أنا سيسترك أنت تاتعب سلك نادي هذه تقول وين هتكذي تقول سيستر كان حفظ كان حدا يكون عندي إيه سيستر كان عندي خمسة حدا يكون عندي كاتم مغورو تمسات لا ما بسمع لا ماشي فأنا أرجع عند حدا ده مساعد الله رغبك
بسيلات كان دحر الله أنتم صار عرق شرهبني سمعنا أشرهبني أنا يكم نجر تودا الله دي خامو عند رهبنا أنا دمت أنا قدن نسمع وش حري تودا الله دي خامو أما إيش دمتها سلام دي تبلن ما شو دا كله خنا قركه كم نجر بلك الله خير رخبك كان أي بلبه در رخبك كان كارو بنت تودا الله دي خامو نقول اللي تقدر فاريها ويدا كتب أسنا صنعة نعم قدم صحيح سمع أخصانه قريحة وكالومي كني كخش كوريا تاوغال قروة باو عوي يتصغنا تقال قروة أنتم صار هو بالي بلان دخاقات هزبنا مقاقيتي يوم قطفت هو بلان تحت تري والله سلام دي نينا سلام دي هيك حندو بالا لك لا لو عشي وري لين لا ده ده زبلني ده زبلني طب ماما أنا هريك والله فهمت يزون أنا سأقوم إلا أبين أنا أحذر فنانا هاي سلام لي ديني كميكة دهانده جوز تشير عليه كمي انديتني بيلا تصبق دانا انديت نش انت سينجل ده هي سينجل هو اري سينجل يس منو በትግረኛ ወራኝ ምንም መልስላል ድንግል ደኸይ እወ ሰው ያለክ ዲ የምን ሰው ሰማያዛጉማ የምን ሰው አባ ያለኺ ይበላ አይኔ ጌታ ኢየሱስ ምን ብዬ ሀያም ላይ ሀያም ያብልና ነው ኤርትራ ነው ትግሬ አንተ አይ ኤርትራ ነው እና አማርኛችን አችልም ወሪ ሊቭ አማርኛ አችልም ምንም ኢትዮጵያ ወሪ ሊቭ እንግሊሽ ኢትዮጵያ እንግሊሽ ጌም ንጫወት ይደህና እንደ ጌም የት ነሽ አለኺ ኢትዮጵያ ሰፈር ቴንቹም ጋይስ አም አዲስ አበባ ነው አዲስ አበባ ነው ነው እንዴ ምንድነው የምትሰራው አንተ ግን ቲክቶክ ላይ ምንድነው የምትሰራው
ቲክቶክ ላይ ምንድነው የምትሰራው? ጋይስ ሁላችሁም ኤቭሪባዲ ዳ ታፕስ ዘ ስክሪን ታፕ ሁላችሁ ቲክቶክ ላይ ምንድነው የምትሰራው? የልናለ እንዳይዘላይ ተራዊ አዚ ኢትዮጵያ ኖ ዘፈንችነች በላ ዘፈንችነች ታይ ዘፈንችነት ታይ ማለት ዘፋኝልኝ ተራዊ ምንድነው ጌታ ኢየሱስ እንዳራና ጀማዓ ተረድኢኩም ነው እንዳራና አይ የምድሮ እዚህ ታውም ነው ግዶም በራ ተራዊ በልሽ ታፕታፕ እሺ ጋይስ ታፕታፕ ወይዛ አተሻው ረዝቢ እንዳያመልኩም አወርኩም አጋብዘውማ ኦይ ተረደይኪ አው ደረዴ ነው እንደዚህ አይባልም። እሺ ጌጋ ነው አይባልም። የወንድ አይባልም የሴት ይባላል የወንድ አይባልም። ምንድነው ያልኩህ? አፈር አባታችሁ ብሎ እናንተ ምንድነው ያልኩህ? ጋይስ ታፕታፕ አድርጉ። ምንድነው ያልኩት? ወይኔ ጉዴ ፈላ ፎሎ አድርጉ። ወይ ቤተሪ እንትን ሰ ሄሉ የወንድ አይባልም። ፎሎ አድርጉ ጋይስ ፎሎ እያደረጋችሁ ጌጋ ነው። እሺ ምን ማለት ነው? ተራዊ ማለት የወንድ አይባልም የሴት ይባላል። ችግር የለም ችግር የለም። ምንድነው ነገረኛ? የወንድ እንዳይወደክ ብላ በኢየሱስ ክርስቶስ ነግረማ መንፈስ ቅዱስ ነግረማ በኢየሱስ ክርስቶስ እንደዛ ነው ያልኩት። ነግረማ ቆይ ይርኩም ነው ይመቸም አሁን ከተጋቢ ጌጋ ነው እኮ የሴት ይባል እኮ ያልኩ። ወይኔ የብልግና ነገር ነው ማለት ነው። ተበድ ማለት ነው። ተበድ ወይኔ ፈጣሪ ልጣጣማ አንድ ወይኔ ፈጣሪ አፍራ አባታችሁ ወይ አሁን እሰና ህመምኩም እና ህመምኩም እሺ ፎሎ አድርጉ ጋይስ። ወይኔ በስመ አብ ይቅርታ። እሺ ችግር የለም ችግር የለም። ይቅርታ በትግረኛ ምንድን ነው? ኩሉ ይቅርታ ራቅሎ ይቅርታ ሁሉ ተጋጌ በእንግሊዝ ሶሪ በትግርኛ ተጋጌ። እንግሊዘኛውን ተው ችግር የለም። ይቅርታ አፈቀኝ ወይ ህዝብና ጣማት ወይ ጉድ ልብና ታፕታፕ አድርጉ ሁላችሁ ታፕታፕ አድርጉ። በላፋን ይውላል ምንትሽ ያምራል አገታማክ ምን ማለት ነው? ጌጋ ነው ምኑ ጌጋ ነው። መሸነቴ ምን ማለት ነው? አይደለም ጌታ ምስክር አይደለም። ምንም እንዳሰፉልኝ ሲያጣሉ ታፕታፕ አድርጉ ዝም ብላችሁ እንዴ። አንተ መሸት አይባልም። መሸት ማለት ቋላ ማለት ነው። ቋላ
እኔ አላውቅም። ኧረ ተይ አንቺ። እሺ እሺ አልልም። እንትን መጋገይሽ እንደውም ሰው ፎሎ አድርጉ ጋይስ፣ ፎሎ እያደረጋችሁ ካላሸነፍኩ በስተቀር ምንም አይነት እንትን አላነብም። ካሸነፍኩ ብቻ ነው የማነበው። ጌታን ካላሸነፍኩ አላነብም ኮመንት። በል በቃ ቀጥል። ቁላ እንትን መሸነት ማለት ቁላ ማለት ቁላ ሰም አይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ። አው ሂዱበት ነው ጌጋ ካላሸነፍኩ አላነብም። ጌታን አላነብም። ወአነ ህዝብና መጋገሲ ደብል ካለ ወላ እጅራ ካለ እስከ ጥዒ እስከ እቺ ካሸነፍኩ ፎሎ ላደረገኝ ሰው ነው ቴክስት አማነብለት። ምን እንደሆነ ሳላቅ ዝም ብዬ በድፍረት እያነበብኩኝ አትስምና። ኧረ እባክሽ አይደለም ፎሎ አድርጉ መጀመሪያ ሁላችሁ ፎሎ አድርጉ። ውድ መስከን ነው ኮመንት ጥራይ አዲ እኔ ነው የነሲ ፍቅረኛ ይሆናልን ሁለታችን። እኔ ፍቅረኛ አልፈልግም። ምን አይፈልግኒ? ገና ሕፃን ነኝ እኔ ለፍቅር አልደረስኩም። ንስኸ ሕፃን ነው? እወ ስንት ዓመት? ገና ትንሽ 27 ስንት ዓመት? 27 አንቺ 17 ረብስማ አንቺ 17 ብቻ? አዎ 27 ያሉለው ኮመንት 27 17 ነው 17 28 ጋይስ ፎሎ አድርጉ በእናታችሁ ፎሎ አድርጉ። ሳሚ ወንዲ አደም ሳና ምስገም አይጣውት ገም ተሰታሊዮን ሰዱል ከም ተዛሊዮን ካስወሪ ታብታ ጥራ ጎር ላይ በለም ተዕልና ምሳና 27 ነው አመት ምንድነው? ፎሎ አድርጉ መጀመሪያ። ኤሬድሪ ነው ባለገ ነው ኤሬድሪ ነው ኮመንት ባለገ ነው። በእናትሽ አንዴ በዩ እንደዛ ሲለኝ እኮ ነው ብቻ መርጬ መጠየቄ በእኔ ቤት ሃኒ እኔ ራስ አመመኝ ነኝ። አይዞ የነዚ ሁሉ ፉስ ይሆናል። ማፊ አንተ ጋር ያለ እንደዚህ